اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مومنین، مومنات، مسلمین، مسلمات، اڄ دا ساݙا موضوع، اڄ دی ساݙی گفتگو، اڄ دا ساݙا پیغام اور ٹاپک اے ہے، جیڑھے لوگاں تے حج واجب ہوندا ہے، ڄاݨ ٻجھ کے حج نہیں کریندے، اے گناہان کبیرہ دے وچوں کبیرہ گناہ ہے۔ اور یاد رکھے، ائمہ ہدیٰ علیہم السلام کول ٻہوں ساریاں روایات موجود ہن، مگر امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن، اگر کوئی استطاعت رکھدے ہوئے مر ڳیا تے حج بجا نہ لایوس، تاں اللہ رب العزت نے وعدہ فرمائے، ایسے شخص کوں قیامت دے ݙینہہ میں اللہ اندھا شمار کریساں۔ ابو بصیر سامݨے تشریف فرما ہن، ٻہوں تعجب کیتا اور مولا کول پچھا، مولا، کیا وجہ ہے جو اللہ حج ترک کرݨ والے کوں محشر دے ݙینہہ اندھا شمار فرمیسی؟ تاں فرمایا، ابو بصیر، اوندی وجہ اے ہے کہ اللہ پسند نہیں فرمیندا جیندے تے اللہ حج واجب کرے اور او اس واجب کوں ادا نہ کرے اور محشر دے ݙینہہ اللہ اوکوں اکھیں ݙیوے اور او حق دے رستے کوں ݙیکھ سڳے۔ فرمایا، اندھا اس واسطے اللہ اوکوں شمار کریسی تاکہ محشر دے ݙینہہ او حق دے رستے کوں نہ ݙیکھ سڳے، او اللہ دے انعامات کوں نہ ݙیکھ سڳے۔ اللہ رب العزت نہیں چاہندا جئیں حج کوں ترک کیتے جو اوکوں جنت دا رستہ ݙیکھݨ ݙیوے۔ تاں کریم خالق محمد و آل محمد علیہم السلام دے صدقے اساں ساریاں تے، جنہاں جنہاں تے حج واجب ہے، غفلت کولوں بیدار ہو کریں جلدی حج کرݨ دی اللہ توفیق اور سعادت توں سرفراز فرماوے۔ والحمد للہ رب العالمین۔